میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ اے وقت چہرہ بدلدا راہسی، اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ واہ واہ احمد بھائی واہ۔ شہر تیݙے دیاں رونقاں وی ایں ساہ دے سانجھیں بحال ہوسن۔ واہ واہ، کیا بات ہے، بہت اچھا۔ شہر تیݙے دیاں رونقاں وی ایں ساہ دے سانجھیں بحال ہوسن۔ ایں جڳ دے کوں جی ناظرین، السلام علیکم۔ اڄ آئے ودے سے چوٹی زرین، چوٹی زرین دا تہاکوں میلہ وی ݙکھیندے سے، نال لوگیں دے نال وی ملیندے سے۔ میرے نال اڄ حاجی اختر حسین عبرت، کہیں تعارف دے محتاج کائنی، اڄ ساکوں میلہ ݙکھیندے پن۔ تے حاجی میں تھوڑا جیہاں ݙو لفظ دوستیں نال شیئر کر چھوڑیسو میلے دے بارے۔ ناظرین، غفار خان بغلانی صاحب دی کمال مہربانی۔ او ساݙے ہنبھاہ تے چوٹی زرین لنگھ آئن، انہیں ماݨ ودھائے۔ تساں دوستیں کوں اڄ ول میلے والے پاسے گھدی ڄلدے ہیں، کیوں جو چوٹی زرین دا ہک ثقافتی میلہ ہے، بلوچی روایت دا میلہ ہے۔ سارے اے میلے جیڑھے ہوندن، امن امان دا ہک پیغام ݙیندے کھڑے ہوندن۔ سارے سڄݨیں کوں کنڈ ہے، اے آس پاس وسݨ والیں کوں، ݙیہہ وطن وسݨ والیں کوں، سعودی دبئی وسݨ والیں کوں، جوں ہی چھٹی ݙیندے پیو، چوٹی زرین دے آخری ایام دے میلے چلدے پن۔ آؤ ساݙے نال خوشیاں دے سانجھے تھیوو۔ دوستو، اے آئے ودے سے جیویں سمجھ چڑیا گھر ہے، اتھوں دا ماحول ݙیہدے پئے سے۔ تہاکوں ماحول ݙکھیندے سے، حاجی عبرت وی ودے اپݨی ویڈیو بݨیندا چینل واسطے۔ اساں وی تہاکوں اتھوں دے جیڑھے جانور پرندے ہن، او ݙکھیندے سے، تساں دوست ضرور ݙیکھسو۔ اے بھولوں شریف ہے۔ اتلا گدڑ ہے۔ ہاں، اے خان دا نولوں ہے۔ او ہک ٻیا نولوں ہے۔ او گدڑ ہے۔ سیاڑ ٻلی۔ کیا حال ہے ماما؟ خیر ہے، کتھوں آئے ودو؟ کیڑھی وستی؟ برمانی۔ توں وی برمانی تھی نی؟ کیا ناں ہے؟ اللہ ݙتا۔ میلہ کیویں لڳدا پئے؟ اچھا۔ چٹے چوہے دا۔ ودھیا پیو، اناراں دا جوس پیو، آپ پیو، اپݨے یاراں دوستاں نوں پیاؤ۔ چھوٹا گلاس 10 روپے دا، وݙا گلاس 20 روپے دا۔ شاباش جوانو، آمدے جاؤ یار، وݙا گلاس 20 روپے دا۔ تازیاں جلیبیاں بݨویں نوں۔ واجہ پیا ماردا، آپ پیو، اپݨے بچیاں نوں پیاؤ۔ چھوٹا گلاس 10 روپے دا، وݙا گلاس 20 روپے دا۔ ایہو سٹال ہے بھرا جی، جیڑھے ہر میلہ منڈی نمائش تے جاندے نے اپݨے ناں وچ۔ جی ناظرین، السلام علیکم۔ ایویں میلہ ݙیہدے گھمدے ہوئے جناب ساکوں سارے قابل احترام نذیر احمد خان وڈانی صاحب سارے میلہ انجوائے کرویندا پئے حاجی دے مہربانیاں دے نال۔ تے میلے دا جیڑھا ٹھینکا ہے، ٹھینکا ہوندے اوہی جوان دے کنے ہوندے، ایہو چاہی پئے۔ خدا میلے دے حوالے دے نال وی ساکوں ݙسیسو بھلی کیا صورت حال ہے میلے دی، رش کش۔ اچھا، میلہ بہترین چلدا پئے۔ اچھا، کوئی ہک دور دے وچ بند تھیا ڳیا کرونا دی وجہ کولوں، ولا منظوری کروائے تے دوبارہ۔ اچھا، ہݨ ولا 7 تاریخ تک آ، ولا اتوار تک کروائے تے ولا۔ ہݨ اتوار کوں اتوار تک میلہ ختم تھیندی ونڄ اتوار کوں۔ انشاءاللہ بہترین چلدا پئے، پرے پرے۔ السلام علیکم ناظرین، میں اختر عبرت، غفار خان بغلانی صاحب اور جناب میرا پیارا بھرا جناب نذیر احمد وڈانی صاحب دے ایویں توسط نال سارے رنگ بھریندے پئن۔ سڄݨو، اے سارے وسیب چوٹی زرین دا میلہ، خوبصورت میلہ، سالانہ میلہ ہوندے، کرونا دی وجہ کولوں کجھ ڈیلے تھی ڳیا۔ الحمدللہ، ٻہوں پر امن اساں لوگ ہیں، اساں محبتیں دے پیغام ݙیوݨ والے ہیں، اساݙا وسیب امن پسند ہے، کوئی چھوچھا پن، کوئی چھرکی نہیں۔ آؤ ساݙے چوٹی زرین دے میلے کوں خوب انجوائے کرو اور کہیں قسم دی کوئی ناگاہ۔ حال ہے، ٹھیک ہو؟ کیت دا کم کریندو؟ ماشاءاللہ۔ اچھا، میلے تے کوئی رونق، کوئی ارننگ، کوئی کجھ سسٹم چنڳا روزی تھیندا پئے؟ کتھوں آئے ودو؟ اچھا، وہاڑی توں۔ جی دوستو، وہاڑی ملتان توں وی اڳوں تے وے، اتھوں کنوں وی لوک روزی کرݨ اور میلہ کرݨ۔ ٹھیکیداری دے حساب نال ݙسیسو کہ میلہ کیویں گزردا پئے؟ اتھوں دے لوک، میلہ، محبت۔ شکریہ۔ چاچے دا ناں کیا ہے؟ چاچا امام بخش اپݨا اتھائیں روزی دے سلسلے نال وہاڑی توں تشریف گھن آئے، ساݙے مہمان وی ہن۔ اللہ تعالیٰ انہیں کوں حق حلال دا روزی کماوݨ دی توفیق ݙیوے۔ چاچا سئیں کمال محبتاں، وسدے رہو۔ انہاں دی مہربانی تے شفقت دے نال چاہ آ ڳئی ہے۔ ہݨ ڳیا ودے جلیبیاں گھنݨ، گرم جلیبیاں ساݙے واسطے۔ آ ویندے ول تہاکوں جلیبیاں دا سین ݙکھیندے سے۔ حاجی صاحب، جی۔ چاہ دے اتوں جلیبیاں ہی ہوون پیاں۔ حق بݨدے نا۔ ایویں نا۔ اوں سڄݨ دی کمال مہربانی ہے، محبتاں۔ محبت نال ٻلہا کے اوں ساکوں چائے وی عزت کرݨا پئے، مولو خوش۔ میں گرما گرم میلے دیاں تہاکوں جلیبیاں کھویندا پیاں۔ سڄݨ نے مُل گھن کے لغاری صاحب۔ ایویں نا، بالکل، بالکل۔ اوں دوست دی کمال مہربانی ہے، ورنہ کھادے کھوائے دا کوئی بکھا نہیں، اساں اپݨے سر منہ تے آئے ہاسے۔ بالکل۔ او سݙ کے آدر کیتے، چائے پلیندا پئے، ساکوں میلہ ہی گھمائے سی، ساکوں تحفظ دے بارے ݙسے، میلے ٹھیلے دے بارے ݙسے سی۔ ول جلیبیاں گھنݨ ویندا پئے۔ تو سہاڳے والا کم تھیندا پئے۔ میلے دی ڈھیر ساری چس ہوسی۔ واہ واہ۔ جلیبیاں گھن، ماشاءاللہ، کمال محبتاں۔ خدا کریندا تکلیف پئی ایویں سمجھ ساں۔ اللہ تہاکوں سلامت رکھے، مولا تہاکوں خوش رکھے سی، کمال محبتاں۔ ادا گرم گرم جلیبیاں کھاندے سے۔ منشی کیوں خیر ہے، اٻاہلا تھیا ٻیٹھیں؟ محبتاں ہن۔ محبتیں دا احسان ہے۔ ایویں نا۔ میلے دے وچ۔ اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ صرف اے یاداں ہوندیاں انسان دیاں، بالکل۔ آؤ تشریف رکھو، آؤ سئیں۔ اے دا جلیبیاں آ ڳئن، ماشاءاللہ۔ سو حال میلے دا کیویں رہا؟ شکر ہے، الحمدللہ سئیں، ٹھیک ہے۔ روزی روزی بݨدا؟ الحمدللہ، روزی اللہ سئیں ݙیندا پئے سئیں۔ شکر۔ کتھوں آئے ودو؟ اساں چوٹی زرین دے ہوسے۔ تھاؤ دے ہی وے؟ جی، جی، سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ میلہ امن دے نال گزردا پئے؟ جی، الحمدللہ۔ کݙاں دے میلے کائنا لڳے ہن، خوشیاں رونقاں وت آ ڳئن۔ جی، وت آ ڳئن، الحمدللہ۔ ماشاءاللہ سئیں۔ کوئی پیغام ݙیوݨ چاہو لوکاں کوں میلے دا؟ او آون پئے۔ اچھا۔ اتوار ہے پیا۔ اتوار تک ہے۔ جی، جی۔ چلو، ماشاءاللہ۔ جی، ساری سنگت آوے پئی۔ ساری سنگت۔ ہاں۔ توں سکول چھوڑ کے آیا ودیں؟ کتنی پڑھدا پئیں؟ نویں، ماشاءاللہ۔ میلہ انجوائے کرݨا ودیں؟ واہ، واہ۔ کیا حال ہے مرکا، ٹھیک ہو، خیریت ہے؟ میلے تے چس آندی پئی ہے؟ واہ، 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 واہ۔ واہ۔ نہ مال خستہ چئی ودے، لٹ پھر دا رستہ چئی ودے۔ اونویں تاں ہے چھیویں مگر ݙاہویں دا بستہ چئی ودے۔ ایہا کوئی تاں میں سݨݨ چاہندا ہاں۔ کمال مہربانی دوست۔ ماما ظفر دا مہربانی اور بی بی the وݙا زیادہ طور مینا لغاری دی مہربانی۔ مینا لغاری۔ تے بہت سارے اساں جتنے ہی او کرو نہیں کر سکدے۔ بالکل۔ مہربانی ہے۔ ایندے وچ ڈیٹ ختم تھئے ہوئے۔ خیر خوشی نال چلدا کھڑے اور سپورٹ ہی اتنا۔